السلام علیکم۔ السلام علیکم۔ چینل کوں لائک کرو۔ چینل کیا کریں؟ ہیلو جی گائز، السلام علیکم۔ میں امید کرتا ہوں کہ آپ سب خیریت سے ہوں گے۔ اے زبان کڈھ، زبان کڈھ۔ ݙیکھو تاں سلام جو پچھݨ ݙا نہیں آندی آفتابہ تیکوں۔ ولا ہک دفعہ سٹارٹ کر، چل۔ چل، اے ݙیکھ، میں سدھی زبان دے وچ پچھاں۔ السلام علیکم گائز، امید کریں سارے بھرا خیر خیریت ہوسو۔ چل۔ تھوڑا جیہا ودھا چا اپݨی ایندے نال، چل۔ کنڈ نہ ݙکھا، منہ ݙکھا تے آکھ، چل۔ ہیلو جی گائز، السلام علیکم۔ میں امید کرتا ہوں کہ آپ سب خیر خیریت۔ سرائیکی ہے چلا، لازمی اردو تھوڑی الاوݨی ہے۔ اساں سرائیکی ہے تے اللہ دے بندے، جیڑھی چیز ساݙی قدرتی رٹی کھڑی ہے نا، اوہا پڑھو۔ چل۔ ہیلو جی گائز، السلام علیکم۔ میں امید کرینداں تساں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ تہاکوں اڄ دے چھوٹے جیہے پیارے سے ولاگ وچ خوش آمدید۔ او، خوش آمدید۔ ہیلو جی تو گائز، السلام علیکم۔ امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور جی زبردست جی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جی ویڈیو۔ ویور خوبصورت سورج دے دیدار کرو، 9 the time تے اڄ کل سورج ماشاءاللہ، ماشاءاللہ سویرے سویرے ہی سر تے چڑھ ڳئے۔ تاں تھوڑی جی تپش ݙیندا کھڑے ہلکی ہلکی، لیکن دھپ تے ٻہݨ وی تھوڑا جیہا فائدہ مند ہے ایں ٹائم کوں، تاکہ تھوڑی جسم کھل ویندے، جسم کوں انرجی ملدی ہے، وٹامن ڈی، ای پتہ نہیں کیڑھے ہوندن سورج دے وچ، او وی ساکوں مل ویندن۔ تاں آفتاب صاحب ساݙے نال اڄ موجود ہن۔ اڄ اساں ویندے پئے ہاسے کتھاں؟ باربر شاپ تے۔ کتھاں ویندے پئے ہاسے؟ Barber shop. Barber shop, بس علاقے دی تساں باربر شاپ تے ڄاݨدے ہوندی کیویں ہے۔ تاں ڄلدوں اڄ تہاݙے بھرا دے تھوڑے تھئے ودے ہن وال، ہیئر وݙے۔ تاں میں آکھیا آفتاب خان ڄل تیرا وی روزہ ٹائم پاس کروائی آواں تے میں وی کٹنگ وغیرہ کروائی آواں۔ تاں آفتاب بھرا ساݙے نال ٹر پئے۔ آفتاب خان، ایزی؟ جی۔ کوئی مسئلہ تاں کائنی؟ کوئی مسئلہ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کھل کیندے واسطے کیتی ویندی؟ ٻکری تے۔ ٻکری کیا، کیوں کھوسی کھل؟ کیا پتہ نہیں جی۔ السلام علیکم ساݙا یار، تیری ویڈیو تے 67.5 کروڑ ویو ہن۔ تیکوں کوئی ملݨ کائنی آیا؟ ہاں؟ افسوس ہے یار، 67.5 کروڑ بندے دی ویڈیو ݙٹھی، لیکن اینکوں ملݨ کوئی نہیں آیا۔ اچھا۔ آکھ ویوریں کوں، آکھ ملݨ کیوں نہیں پئے میکوں؟ لوکیشن ݙسا، لوکیشن۔ آکھ میں ہر ویلے ہیں جا تے موجود ہوندا، کئی وی بھرا، کئی وی میرا فین میکوں ملݨ آوے تاں میکوں آ تے مل سڳدے۔ چل۔ آکھ کئی وی فین میکوں ملݨ آوے، اوہا جاہ ݙسا جتھاں کہ توں موجود ہوندی، ولا تیکوں ملݨ آویسی۔ چل۔ اچا الا، اچا۔ تیرا میکوں فین ملݨ آوے۔ اچھا۔ کتھاں آوے ولا؟ ہاں؟ اتھائیں تل۔ اتھائیں تل تاں تیکوں تے میکوں پتہ ہے کہ اتھائیں تل آوے۔ اتھائیں تل دا ناں کیا ہے؟ جاہ کتھاں ہے؟ نزد بستی۔ اچا ݙسا۔ نزد بستی۔ نزد۔ نزد۔ ملتان روڈ۔ ملتان روڈ۔ ٹھیک ہے۔ او سامݨے روڈ پئی ہے، آکھا اتھائیں آ کھڑے میں آویساں۔ ٹھیک ہے۔ ہاں، سعد خان کوں کہیں وی ملݨا ہووے نا، اتھائیں کے راہ ونڄے تاں کوئی مل ویسی۔ باقی لو you تھی ڳیا۔ او یار، ٹائم ہے کہ نا، ڄلدوں ہلکی ہلکی کٹنگ کرویندوں، ݙیکھو بھئی کیا سین بݨدے ساݙا باربر، ساݙا کیا حال کریندے۔ تے ڄلدوں ݙیکھدوں۔ ولاگ یار، اللہ کلھیں کرݨ دا مزہ آندے میکوں ہݨ۔ میرا پچھلا چینل چیک کر گھنو، شیری خان 12 دے ناں the channel ہے، یوٹیوب تے حالی وی 6700 سبسکرائبرز ہن، لیکن میکوں ہر ہر بندے نال میں ولاگ کیتے۔ کہیں بندے میکوں، کہیں وستی دے بندے سپورٹ نہیں کیتا، تاں اس وجہ توں ہݨ تھوڑا دل چب ڳیا، تاں خود کلھے محنت کرݨی ہے، کلھے، یعنی کہ جیڑھے وی ہک ݙو بندے اپݨے جنہیں تے اعتماد ہے کہ یار تھوڑے ٹھیک ہن، یعنی کہ الیسن، یعنی اچھا برتاؤ کریسن، تاں ہݨ انہاں ہلکا پھلکا سلام دعا کر گھدی۔ باقی ڄلدوں وال بݨویندوں، ݙیکھدوں اڳوں دا کیا سین بݨدے۔ تے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کر گھنسو۔ انشاءاللہ اچھی اچھی ویڈیوز، اچھا اچھا ماحول تے ہیں خوبصورت گاؤں دی وائبس تساں انجوائے کریندے رہسو۔ باقی فی الحال کیتے شیری سٹار کوں ݙیو اجازت۔ آفتاب خان، توں اجازت گھندیں حالی کھڑدیں؟ حالی کھڑ۔ کھڑدیں؟ جی۔ تاں ولا کھڑا۔ بابا اجازت گھن۔ فی الحال کیتے ݙیو اجازت۔ ملدا تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ ہک ڳالھ تہاکوں ݙساوݨ بھل ڳیاں۔ سارے علاقے تھیندا پیا، جیڑھا کل تہاکوں ولاگ دے وچ ݙکھایم، پہاڑ بݨی لاتھے ہن گھریں دے اندر۔ پتہ نہیں تساں ݙٹھے وے یا کہ نہیں ݙٹھا۔ تاں اڄ او کلیئر تھیندے پن۔ سب توں پہلے ساݙیاں ویڈیو ݙیکھو، ول تہاکوں اتھوں دا ماحول ݙکھیندوں کہ کیا سین بݨدے، کیویں اڄ ساݙا علاقہ بݨدے، کیونکہ پہلے گندگی ہلکی ہلکی ہوندی ہئی، لیکن ہݨ ٹوٹل مٹی کلیئر سدھی کریندے پن۔ تے ݙیہدوں ول رستے دا کیا سین بݨدے۔ فی الحال کیتے ݙیو اجازت۔ سچ ہک منٹ۔ ہاں نانا میرا، اڄ تاں بابا کاشتکار بݨیا کھڑے۔ ہیں؟ کسان لپے مار رہے، نانے میرے کوں لپے مار رہے، صاف کر رہے، صاف کر رہے۔ نانا تئیں چھوڑ ݙتے، میں کہ توں آکھسیں خیر ہے، بس میں کر گھنساں۔ اچھا مار رہے، ہک ݙو لپے مار رہے ہیں، خیر۔ بھلا آپاں ڄلدے پئے سے، یہ جا تھوڑی جی کلیئر کر چا۔ نانا توں وی، میں کہ مہربانی کریسی، آکھسی شکریہ نانا۔ جو بھی، بھلا توں وی کہیں چھوڑی ہے۔ میرے ویوریں کوں آکھ چا چینل کوں لائک چا کرو۔ آکھ چا۔ ہاں، آکھ چا، ہاں۔ چینل کوں لائک چا کرو، اڄ تک 28.5 کروڑ بندہ ݙیکھسی۔ تاں ہنے کوں پہلے آکھ، السلام علیکم۔ السلام علیکم۔ چینل کوں لائک کرو۔ چینل کوں لائک کر لو۔ لائٹ نہ۔ ہاں۔ چینل کوں روشنی نہ ݙے ݙیون، چینل کوں لائک کرن، پسند کرن۔ یار چھوڑ ݙتی تاں کہیں میرے نانے نال انٹرویو بھی تھوڑا جیہا نہیں کرانے تا۔ چلو ٹھیک ہے نانا، ول کہیں ویلے ملسوں۔ ہاں۔ سبسکرائب دا آکھ چا ویوریں کوں۔ بس ٹھیک ہے۔ آکھ، آکھ۔ آکھ چھوڑا، چینل کوں سبسکرائب چا کرو۔ کیا کرن؟ باقی فی الحال کیتے ݙیو اجازت۔ اچھا لڳا۔ پیور کٹنگ کروا کے ݙیے تساں ݙسو مکی آفتاب میں کیویں لڳدا ہے نا؟ یہ پہلے نہ کوئی نہ۔ سوہݨا میں تھوڑا جیہا لڳدا ہے نا۔ پتہ نہیں یار، سمجھ نہیں آندی یار۔ اچھا ݙسو کیویں لڳدا ہے نا؟ تھوڑے جیہے یار وال میرے اصل ڳالھ ہیں چٹے۔ اے قدرتی I think پاݨی the issue ہے ایں علاقے وچ۔ اکثر یعنی کہ 100 دے وچ 30-40% لوگیں دے وال چھوٹی عمر کنوں چٹے ہن۔ اے ہݨ ہیندے والیں دے وچ وی ہلکے ہلکے ایویں چٹے داݨے ہن۔ تاں میرا کوئی زیادہ تھی ڳئے۔ میرا سٹارٹنگ دے وچ جیویں ہلکا ہلکا تھیا تے ول میں کلر سٹارٹ کر ݙتا لاوݨ۔ تے او تاں ول مزید ودھدے ڳئے۔ ہݨ الحمدللہ پورا سر چٹا ہے۔ پر کہیں ویلے کلر نال ہی لکا گھدا۔ اگر کوئی قدرتی دیسی حل ہووے تاں ضرور میکوں کمنٹ کریسو۔ باقی ڄلدوں گھر، ݙیہدوں ٹریکٹر لڳا کھڑا ہوں، کیا حال کیتے۔ ساݙے علاقے کوں خوبصورت بݨایس یا ول کھوڈر کر ݙتس۔ باقی ڄلدوں، وچلا سفر اساں کریندے رہندوں، کیونکہ سبزہ ݙیکھسوں، اکھیں تیز تھیسن، تاں ول ماحول بݨسی۔ باقی فی الحال کیتے اللہ حافظ۔ ویور اڄݨ کجھ کجھ پہاڑ بچے لاتھن، لیکن کجھ یعنی کہ آوݨ ونڄݨ دا رستہ کلیئر کر ݙتے نے، جیڑھی ساری او 11، 11 فٹ دی کھدائی تھئی پئی تے موٹر سائیکل ٹپݨ دا وی راہ کائنا ہوندا۔ او خیر کلیئر کر ݙتے نے، لیکن میں انہاں دا اے شکریہ ادا کرینداں کہ جیڑھی اتھاں کر گندگی تے اتھاں کر پاݨی والا نظام ہے، او خیر ہݨ کلیئر تھی ڳئے۔ شکر تے الحمدللہ۔ باقی جݙاں اتھاں کر سولنگ پوسی، ول نظام دا ول مزید اچھا بݨ ویسی نا، جس ٹائم اتھاں ایویں شیر سٹار اتھاں سولنگ توں گزر تے ویسی، ول تاں ہور ہی مزہ آسی۔ باقی خیر، اڄ دا چھوٹا جیہا ولاگ ہا۔ اگر پسند آیا ہووے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔